ياشلار ۋەتىنىمىزنىڭ كەلگۈسى. ئىنشاللا ئۇيۇشقان ۋاقتىمىزدا، بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا قۇرئان ۋە سۈننەتتىن چەتنەپ كەتمىگەن ئاساستا، توغرا نىشان، توغرا نىيەت بىلەن ئىنشاللا ھەرىكەت قىلساق، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىمۇ بىزدىن يىراق ئەمەس. نورۋېگىيە ئۇيغۇرىستان مەدەنىيەت مەركىزىنى مەن بىر تونۇشتۇرۇۋېتەي قىسقىچە. بۇ نورۋېگىيەدە تۇنجى قۇرۇلغان مەسچىت. بۇنىڭكى پېشقەدەم ئاكىلىرىمىز قۇرۇپ، ئاندىن كېيىن بىز ھازىر بۇلاردىن بايراقنى ياساپ دەۋر ئالدۇق ھازىر. بىز نەچچە ۋاقىتتىن يانى بىز قولىمىزغا ئالغاندىن يانى، بىز 12-ئاي، بۇلتۇر 12-ئايدا بۇ يەرنى ئېلىپ، 12-ئاينىڭ 4-ى ئېچىلىش قىلغان بولدۇق. ئەمدى ھازىر بىز بۇ يەر جامائەتكە نېمە ئىش قىلىپ بېرەلەيمىز دېگەن ۋاقىتتا، پۈتۈن چوڭلار، ياشلار، بالىلار ۋە ئاياللار، بۇ تۆت كاتېگورىيەگە بۆلۈنگەن. بىز ھەر قانداق مۇشۇ جامائەتنىڭ ئىشلىرىغا بىز قولىمىزدىن كېلىشىچە بۈگۈن ئېچىلىپ بۈگۈنگە قەدەر قولىمىزدىن كېلىشىچە قىلىپ تۇردۇق، ئورۇنلاشتۇرۇپ تۇردۇق، ياردەملىشىپ تۇرغان بولدۇق. ئەمدى بىز سىلەرنىڭكى نەچچە ۋاقىتنىڭ ياقى پروگراممىلارنىمۇ ئاشۇ شىركىنىس تۇرغان، تېڭگول تۇرغان، ئاشۇلارنى ھەممىنى ئاڭلاپ تۇردۇق. ئاندىن كېيىن سىلەرگە ئىنتېرۋيۇ كەلمەي قالغان ۋاقىتلاردا نورۋېگىيە ئۇيغۇر ياشلار ئۇيۇشمىسى نامىدىن، نورۋېگىيە ئۇيغۇرىستان مەدەنىيەت مەركىزى نامىدىن UDI-غا خەت يېزىپ، سىلەرنىڭ ھالىڭلارنى سوراپ تۇرغان بولدۇق. ئىشقا كېرەك بولساڭلار، بۇ يەر پسىخىكىدىن ئەسلىدىلا بىز زۇلۇم كۆرگەن بىر مىللەت، تۈركىيەگە كەلدى، تۈركىيەدىمۇ تازا كۈن ياخشى بولمىدى. ئەمما مىيەگە كەلسە، بۇ ھازىر بۇنداق سوزۇۋەتسەڭلار، مانا پسىخىكا جەھەتتىنمۇ بالىلارغا تەسىر قىلىدۇ دېگەن شەكىلدە ئىككى پارچە خەت يازغان بولدۇق سۈيلەپ. ھازىرقى مېنىڭكى بىلىشىمچە، جىق بالىلارنى مەن كۆرۈشتۈم، شەخسىي مەن بېرىپ ئۆزۈم يوقلاپ قاراڭلىشىپ قىلدۇق. ھەم ھازىرقى مېنىڭ بىلىدىغىنىم پروبلېم بىرسى ناۋ بىلەن ئېلىشكەن، ئۆي مەسىلىسى، ئىنتېگراتسىيە مەسىلىسى، ئائىلە جەملەشتۈرۈش مەسىلىسى، توي قىلىش مەسىلىسى ۋە ھاكازا بەك چوڭ مەسىلىلەر باركەن بۇنىڭدا. بۇ مەسىلىلەرنى قولىمىزدىن كېلىشىچە ئىنشاللا ياردەملىشىشكە قىلىشقا تىرىشىمىز. ناۋنىڭكى بۇ ئىشلىرىنى، بولۇپمۇ مۇشۇ چەت ئەللىكلەرگە بولغان قانداق قانداق قانۇنلار بار، قانداق قانداق تۈزۈملەر بار، قايسىلا ئىشلارغا دىققەت قىلىش كېرەك، قانداق قىلغاندا ئۆزىمىزنىڭ ھەققىنى، ھوقۇقىنى توغرا شەكىلدە، قانۇنلۇق شەكىلدە ئالالايمىز. بۇ جەھەتتىكى ئەگەر سوئالىڭلار بولۇپ قالسا، نورۋېگىيە ئۇيغۇرىستان مەدەنىيەت مەركىزى بىلەن ئالاقىلەشسەڭلار، بىز پۈتۈن كۈچىمىز بىلەن سىلەرگە ياردەم قىلىشقا بىز تەييار. ياشلار، بىز ھەممىمىز ھەم مىللەتنىڭ كەلگۈسى، ۋەتىنىمىزنىڭ كەلگۈسى. ئىنشاللا بىزنىڭكى بىز ئۇيۇشقان ۋاقتىمىزدا، بىر يەرگە كەلگەن ۋاقتىمىزدا قۇرئان ۋە سۈننەتتىن چەتنەپ كەتمىگەن ئاساستا، توغرا نىشان، توغرا نىيەت بىلەن ئىنشاللا ھەرىكەت قىلساق، شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىمۇ بىزدىن يىراق ئەمەس.